وراكي اود دنباي دغالدي بيشا مريحاني بيشا هبر قدر جبكي هبرت فرماها كسو غاري مالمي لا سو دافاي حسن شيخ مركو يماد ارمو دغال بدنا ودن مالم بدغال سو تيب وا شبيلاد هوس شبيلها دخه كل غدود مدوك حسن شيخ واي هورو جوغي افرت سنه انو دغالان كجورن عبد الهي اسيغا نوغو سو قادي الهي وعبد الهي ميل خن كابخ مالن كسته حدود كا اسكو فرسار جنن من نيو بوليس لي يراد حدود بينات هذا مسكحدا نونست الهي با تكري حسن دافي حسنات و رادين هاي و كعسين قرمده و حواين تغريغي ين علدي دنعان كلو غلغودني شبي اسدي جيران هادنا نيو بوليس نمان كان رجل مدغ انو ما نسن حسنتي افرتي سنه حسن هوري لكن هاد الهي با تكري يا بختودنا دافي حسن واك ولي كدب اورديو انت وها دهر وا قسله حسن شيخا و ريال يري هوبكا وا وين وا ممنوع كد مركي بيشه و اسو كسو جيدو dagaaladii ugu dambeeyay lagu jabiyo haday taa ku shabeelada hoose ay akhbaro weyne ee haday taa key maalmaan beesha marreexani beesha habar gidir xasan oo hubka aad uga ganacsa jirood ugtihiin habeen hore waraaq soo saar wuxuu ku mamnuucay in wax quriyo damba qabeed iibsa karaa jir asiga awl qorshiis waxa waa inuu beesha saawiyo ku barakiciyo beelaha kale inta uu xukunka jooga laakiin nasiib darro hubki waa isugu soo iibeyna wax dhacay beelahi kale oo aan hawiyaha ahayn dagaaladii ugu dambeeyayna wax lagu jabiyay beesha uu isugu kasoo jeedo taaso xasan sheekhu kalaftay inuu mamnuuca hubka waaweyn warso dhawaada maalin wanaagsan share like dhac ku soo YouTube kale maadaar yaalo subscribe dhah YouTube Facebook kana follow dhah war video galaagi share sar channelki guud waa maanta xafiiska waa kasoo daahay hadaan furay xafiiska waa kasoo daahay ee maanta dhan magaalada baan ku jiray hadda baan gurveynina habarta iyo kufsigeedii habarta horta maalmahan dagaal ay ku jirtay ay u dhantahay oo suugagii qorofeeda oon dhicayno saacadkoki dhaforqiiqa saarna kaasu caan way moqta oo ku jiro hatta furma marreexaan ka keenna dhinaca Saleemaan kaba laga galay waad ugtin ayaa hor xogaa nimankan ceyrka la soo aaday waa tii habartii inta dabada looga dhacay shaam shooter kale la dhacay meedkeeda si loo duugan laa habartu marka ma saaxato hubkii wiilka saado liban shuruq soo iibiyay oo 10 milyan ahay ay habartu raadiyo haysa habartu dagaalno kuma guuleysato mana fadhiisato nabad kama shaqeyso habarta nabadeedana ugu jir leed habarta horta wallahi waa xarfaan habarta balaayo loo baahan yahay oo Soomaaliyo taayirada ay ku socoto wa raashinka basbaaskiisa iyo cusbadiisa waa habarta een Soomaaliya marka la yiraahdo laakiin waxay ku cuntaa adduunka Ilaahay hungurigay laada habarta dadka wax uma qorto haday nin hub soo iibsada arkaan waxay jecel yihiin inay ku duulaan ilaahay kuma soo door ninkaasuna waa dhiman adunkuna waa dhimanaysiin iska dhaafa ilaahay baa idala dejiya nabad ka shaqeeya ma kasto habartu hadda bilahi la soo dhaafay wax maalin badagaal u galeeyso oo maalin saxad u soo galo maalin Saleeman u galo maalin Ceyr u galaayo waa hubkii ay qaniimeysteen oo ganacsatadu lahayd habar gidir markii mar rabtay inay si toos u sheegaan yiraahdeen hubka anaga lahayno xoogan ku soo furaneena laakiin sifir sameeyay masiba markii waxay ku dhacday maadaama habar gidir aanan deegaanka u dhalanay meesh ka dagaalamayso markii dad meel kale duwan laga keeno way dhumaan dadku meesha aad ku dhalato taqaanid iyo meel kale markaad ka dagaalamaysid way kala duwan tahay nimankii saacad waa dhumeen markay dhumeen suuga meel uga dhacay roob meel uga dhacay uga dhacay suuq uga dhacay saacad uga dhacay dhulkana ma yaqaanin Saleeman ku waa qiyaana badan xataa saacad ku dagaal ku jiro qiyaana mugt ila shababku ku qiyaana oo ogtiin meelaan oo jahjahiyo nimankii markay saadkii waxay isku dhaarsadeen in suuqooda ayna ka tihiin nimankii marreexaan waxay isku dhaarsadeen ninkii u dhawaaday in shaam shooter la la dhigo dhab dhibaatada ugu weyn qasaaraha markuu wuxuu ka yimiday suuqi nin shibay u dhaam marreexaanka shibay dhahaana la yiri marreexaanku waa sheeydaan waa moqta waa aamusan waa tagaan markii la dhaw baawr kala soo qaaday tagaa shaam shooter ay geed la fuulaan dhab waa ridaan nimankii saad markii qiyaano iyo dhabarka toogashay waxay ku sameeyeen nimanka la yiraado saad habar gidirtu waayay hore way isla dagaal gali jireen afar habar gidir adeerkood laakiin waayay dambe isla ma dagaal gali jireen sababo jira qiyaana ayaga dhaxdooda way is qiyaanaan hadda laakiin dantu waxay keentay in dagaalka la wada galo maadaama oo marreexaan helay hub badan loona dul qaada karin inuu ku haysto galgaduud taasa markaa waxay keentay suugagii saacad in inta la keeno galgaduud lugahi laga banjariyo Saleemaankii dhulka yaqiin oo dhunto Saleemaan waa qiyaanoola waa ceyr gaajane ayaguna xarashay buu hayaan Saleeman ko qor qor iska dhaxarkeen maadka waalo iyo walxba lacag diray xabadu markay bilaabato Saleemaankii loo soo gurmaday iyo ceyr gaajo lacag qaatay saacadkii dagaalku uga baxay saacad oo dibka saxaydin galiyay adinka
ما أدخلنا قال كعيا أدانا حق عاص عمر محمود أنت إيشي سلا سياحتان بس كنا ولا تان ورنما يا ودقال ويل كمان الشو إيه هو كده انتع ما موين كسو ماله يعني على قبل من وح فائدة لما كان ولقين ماشى سلت جنيد المتجان أما هو بهايستار أما هي هاي سنة أدونكم مركب وحربتين ضل هررينا هذا أنا أدين كي بسوق كسو عرري حسن شيخ نك اللي رادوا قيان ولا مركو أركي ريري حماي وسوق هو بينا أنت قواريج الله درن ويرو هوب كسيو لك تاكرون هذا هو بالله ما منوعي وحبوك كان هو بسكر نافع في الله أنت لقاك سوق تبع قال ما رح لقاك جوينا منافق منافقيس ريرها سكو هو بي أو دجال بينه شباب أنت أقول شيء كي هو بيلها سي أعطينيه بولي جانا مركات ما هذا الصومالي دجال قبيل بيلو قلشة وأنا قلنا وعي هيران يكل كشنات أحمري 2013 إلا أي أحكم كده جيس حسن إنكار غبو ومد إسكوه بين الصداف وهذا ركت إنما كان قال جعل دبعت هذا آت جلسي أيقون نب كجرين أو سكت عقصده إن جيس هو بمد حيس الله حجران أم اللي يصير آت لبعد عبد بلين تقولي بتأسو أردا وحمر كوكو صاق على يا إيه هوية هو جوجل دقي حسن هو مركز غير كذا حمو هوية إني مرة بمعلق جوجل دقي أنا كان عن عيراهين ضد كان أي ظلميان كده من أي على علان إسكوميش وراويه أما ضد سيف عنو الدلة أما بخشطة دافع أنا وعنو يا حسن هرتيس دجال قبل الصومالية كم تشر وقال أوجي مرقاتي اللي جاية حسن شيء غسار رهارة وضيال كل رهارة العكس يور رهارة عاجري حسن شيء غسار ميليشيات كل رهارة رهارة ويرة ريري مركي وحماتين حسن شيء غسار هو بان ممنوعي وضيا شيء دون نبض ضل بيري وضيا ويو أو هو جامي إنك اللي يراد محدين حسن أفرح وضيا أفك دير نبضنا وحكمة قالوا أولادنا وحكمة قالوا وفولي وهو هل ما نن مدقال لم يكرو مالها صوتك كعايا مركز صوت جبان نمي إذا نويا اللي يراهين وردتك هل نبت قليو وردتك إذا كحبت كل أو إذا كدقال بدن أو إذا كبرج بدن وهل يسوقيا كجوجا ورقري دب باتك عيارة إنسان ورحسن وصومالي وهاي تضبطنا الجرتاسات شكت هو الجبهة بس كنا غربتها ورنبتك شغية حسن ومسايد كعبادة أقل مسايد كريارة مجرتين كي حوالا على قصو عاية حسن وجوج عبد عزيز لفت الجرين اس واي ال بو اوغو مقع الدرين ويليشي اسكوت لغاية دول ميجي هوية واسحانيا هدي هوية عرب نقضي رعوين اتوبيا نقضي نوالا باسا خيار لي دنتي سميالو كاركي حسن شيخ دنتي سأورمو كواي تقريه وضاو عيدانو تبباري روا رعوين دنتي دي تقريه كما عرق ورمي كاركت أنا وحتى دنتين أورمان كاركنا تقريش على حكمكم مركو جوجا مالك استمر نمك وجدنا ولا على الناس كل عجرني ويوجين وجدنا مرقاتي بيجيهين دنيو بولس وجدنا ترس بارناي إلى يبقى حسوا كان تري تتقوي سل الدقيه ولا لو يحبال يسكو ذي هاي تبيش وجدنا واحد مرقاتي كيهين مالك استي هابين كست بيش حوالا بيدير رجلا حلقي تقري أو شو لكن أورما مركي تمدي بيش وجدنا بيش حوالا واحد قالوا ده حمري ما شرتو تقال كشباب كيسلا قال رساس تيسكو كينا سد أحمر يدق هو بنو كينن مرقاتي بيلهت حلقي تقريق لكن هبين كستلا باتن ويلو عقادين اللي باتن ويلو حوال الله دي مجرد يا الله قادة مرك يا الله قادة حسن شيخ دو تقريق سوء عليو عدو قوة رئيسو اسدليس او حوال لي عقادين ما بين تيا ومايا انو واقع جران كاد ليا شالي ما انا دور راد يد مركي تقريق جوبت ما انا كستان و اسدلي جرن عقادين ويوقي يو حلفدو دا لدق حتى ما نسدلنا ومايا هو بيبقى كينان مانو إيه نعم شباب سجى عليه ورح والله أدي لين كسوعت كاظم أنا قاعد جيك جيكنا لو إيمانا يا كنا تقال كرساس أنا قاعد كيني إنه تولد وين كتير سنة حسي شغل مركو يورد يا واه من السنة ويا حرتي سينو صون ولا نن كان ورمضان ودنتي سكواي أنا قاعد مركو هذا ناي بيلاق الجدود يهيران يبكال يجدو دنتي إنه ورمضان كوجرتا صوبته اسم الدلينو أنا قاعد عندنا صاحي كتاوا صومالي إن صومالي إنه ورمضان سبي سكو تولدي اسم الدلينو داقسم بان نقدر حيس درسنا ما نقدر حيس هذيل لكن تقرأي ماذا مرة يعاني نيو بولس بس دليو هبر قدر نيو بولس بس دليو حوالي نيو بولس بس دليو تجالا يرحوين نيو بولس بس دليو وحن بينكو شيء جيني هو مرقاتو قب سنة وحن مرقاتو قب سنة مرة يعان وحن مرقاتو قب سنة رحوين وحن مرقاتو قب سنة تجالا وحن مرقاتو قب سنة حوالي هبر قدر حلي جيت تقرأي ما عليك استمسك من الاسك جوبي جري مثلا الاسك جوبي جري عدي فدي يوتيوب يعني عيب مركان نوغو كاديسان سيده صحته انو مرك حسن شيخ عربتي سيو وديالي زحمه وسقط بدني ما يلينو
ومد الله كلا خبوجي تجري واح أور بدن نملا ميجي لكرو شو هو مد جن لسه عدا برنامج كان حيقو وركو حاسس ما أنت واسكسو دبعة عيا